ملک صاحب، ہک نظم ہے، اوندا عنوان ہے جی، جی۔ ہک عرض۔ کیا سوچئی حاکم رعایا دا؟ واہ۔ ایندے مندڑے حال دا کیا سوچئی؟ جیڑھے بکھ توں موئے ہن تیں مارن، ساݙے موئے ہوئے مال دا کیا سوچئی؟ واہ۔ میݙا جیوݨ سئیں ساݙو ݙیکھ تاں سہی، سردار ساݙا تیݙی رعایا ہیں۔ واہ۔ تیݙی ٻوگھڑ پڳ دے ولے ہیں، تیݙی کاٹن دا سئیں مایا ہیں۔ واہ۔ ہک حادثہ تھئے جئیں حادثے وچ اساں ٻوٹاں ہیٹھ لتاڑے ڳئے۔ بابا۔ ہک حادثہ تھئے جئیں حادثے وچ اساں ٻوٹاں ہیٹھ لتاڑے ڳئے۔ ساݙے ڈومی سائل کوں ݙیکھ کرائیں دربار اچ چھتر مارے ڳئے۔ ہائے ہائے۔ ساݙے ٻال لاپتہ عرصہ توں، لاپتہ آل دا کیا سوچئی؟ کیا سوچئی حاکم رعایا دا، ایندے مندڑے حال دا کیا سوچئی؟ تیݙے کوڑ دی دھوڑ اچ دھوڑ تھئے، ساݙے خواب 78 سالاں دے۔ تیݙے کوڑ دی دھوڑ اچ دھوڑ تھئے، ساݙے خواب 78 سالاں دے۔ واہ۔ اساں پڑھ لکھ کے ای کجھ بݨوں تاں چھڑے پیو بݨدے ہیں ٻالاں دے۔ واہ۔ تیݙی مارننگ واک کوں ݙسوں چا، ساݙے ہاں اچ دیگر لاندی ہے۔ ساݙے رووݨ نال وی اکھیں چوں ہنج نئیں ڈھاندی، بکھ ڈھاندی ہے۔ ڈھاندی ہے، واہ۔ مرغوب غذا ساݙی دوکھے ہن، ایں بکھ ہڑتال دا کیا سوچئی؟ کیا سوچئی حاکم رعایا دا، ایندے مندڑے حال دا کیا سوچئی؟ اچھا قید دی روح کوں ݙسیں چا۔ اساں 76 سال دے آزاد ہݨ نہ مردے ہیں نہ جیندے ہیں۔ ہاوی جان چھڑائی جئیں گورے توں، اوکوں رو رو یاد کریندے ہیں۔ ساکوں کوئی برطانیہ چھوڑ آوے، 45 لکھ تک ݙیندے ہیں۔ واہ۔ سردار تیݙی سرداری وچ ساݙے وسدے گھر کوں بھا لڳ ڳئی۔ تیں آکھے میں نئیں لائی سئیں، ساݙے ہاں کوں گھر دی آہ لڳ ڳئی۔ اساں اپݨے گھر اچ مونجھے تھئے، نالے ہنج کوں خون دا عرق کیتے۔ شالا روڈ تے پھڑک کے مر پووے، جئیں وسدے گھر کوں غرق کیتے۔ واہ۔ ساݙے ہاں ہݨ مونجھ توں پھٹ ویسن، ایں مونجھ ملال دا کیا سوچئی؟ کیا سوچئی حاکم رعایا دا، ایندے مندڑے حال دا کیا سوچئی؟ جیڑھے بکھ توں موئے ہن تیں مارن، ساݙے موئے ہوئے مال دا کیا سوچئی؟ واہ، خوبصورت ترجمانی موجودہ دور دی۔